السلام علیکم مڑاداریں گلیں چاروکاں۔ بیائے مرچی شمارا ایران ءِ یک شہرے تہران، یک دیرگیں قدیمیں شہرے کہ یعنی بے انتہا، یعنی سک قدیمیں، بے انتہا قدیمیں شہرے۔ تو بیائے شمارا وزٹ کنائیں، مرچی شمارا ترینگائیں ما، یعنی یک جاگہے ما شمارا گو کہ تہران۔ تہران ایران ءِ مستریں شہر انت اور دارالحکومت انت ایران ءِ۔ یعنی تہران یعنی باز سنجیدگیں اور صافیں اور باز خوشگواریں ماحول تہران انت۔ اور اودے مردم باز خوشگواریں مردماں اور باز شوقیں مردماں۔ بیا شمارا مثلا ترینگائیں، شمے گلیں چاروکاں۔ اور گوں شمارا یک دزبندی است، شما منی چینل ءَ مدام چارگا ئے، ما گندگا آں، ادا منی ویوز کائگا آں، من زاناں شما چارگا ئے، بلے پلیز شما سبسکرائب نہ کنے واجہاں، شما سبسکرائب بکنے، منی چینل دیما روتیں اور گلو کنتیں، منی چینل ایکسپٹ بیتیں، تو من مزید دیما کار کت پہ شما کت کناں۔ یعنی ما ہر وقت وتی براتاں، وتی ہما کزن کہ منی درملکاں یا کہ آیاں ما ہم گوشاں، ریکویسٹ کناں کہ منی چاروکانی واسطہ ہنچیں چیز دیم بدیے منی واسطہ کہ ما آیاں جوڑ کناں اور دیما وتی بلوچ راج و ہما چاروک کہ مارا چارنت آیانی منتواریں، آیاں دیما سر کنیں۔ منتواراں شمے۔ اے وجہ ٹرین گوشنت اشیا، یعنی بلوچی ءَ من نزاناں اشی نام اگا چی گوشنت، بلوچی ءَ ریل ءِ نام ءَ چی گوشنت، اگا کسے زانت تو جالا مارا کمنٹانی توکا بگوشیتیں، آئی لک منت۔ اور بیا شمارا یک مال یا ترینی۔ تو اے مال ءِ توکا یعنی ہر وڑیں ترا یعنی دنیائی جو استاں، گد، پوشاک، چمپل وغیرہ وغیرہ۔ یعنی ما شمارا مکمل دکانانی توکا وزٹ کنائینت نہ کنیں، بلے باقی شمارا مال ءِ جو ڈیزائن ءَ پیش داریں۔ یعنی مئے مول ءُ مقصد اش کہ کسی ءَ تہران نئیتا، آ نہ شتا تہران ءَ، تو کہ یعنی تہران سکیں دوریں ملکے، ایران ءِ ہما دارالحکومت سک دوریں۔ یعنی باز بلوچ اودا، اگاں ایران ءِ توکا ہم انچین ہستاں بلوچاں، آ اودا سر بوت نہ کناں، نہ رواں، وزٹ نہ کناں، دوریں، بے انتہا دوریں۔ اور اودا یعنی رواگ سردردی یے، مثال ءَ اودا ہوٹلانی مسئلہ یا کہ لوگی مسئلہ یا کہ مثال انچیں مسئلہ مسائل ہستاں کہ باز مردم وزٹ نہ کن۔ تو ایران ءِ تہ ءُ توک ءَ مردم ہم نہ روانتیں۔ کزا باز مردم یعنی روتیں، کزا نہ روتیں۔ تو مئے مول مراد اش انت کہ شما مئے چینل ءِ ذریعہ، ولید داؤد ءِ چینل ءِ ذریعہ، یعنی ایشی بچارے، اے یک مالے، یعنی یک مالے، چونیں خوبصورتیں مالے۔ یعنی چچو خرچہ و ایران ءَ وتی ہما عوام ءَ، وتی ہما محبت ءَ، وتی دوستی ءَ۔ اے خیر ایشاں گورنمنٹ نہ کن، ایشاں یعنی عوام کنتیں، ہما مزنیں مزنیں بزنس مین اور یعنی مزنیں سرمایہ دار مردم اے وڑیں چیز کننتیں۔ تو ما شمارا ترینگائیں پدا یک رندے شمارا شمارا تہران ءَ اور مزنیں مزنیں بلڈنگاں، ہما عارف ءِ شعر ءَ گوشی، ما کجا کجا ترتاں، بلے ہچ نہ جت کوہیں دل ءَ گواتے۔ منی ہیال ءَ غلام شیر شوہاز صاحب ءِ، اللہ ای جنت نصیب بکن، ہمائی ءِ یک شعرے۔ تو اے شپ ءِ کمکے نظارگے اور اے تہران ءِ شہر ایں۔ یعنی اے ہما بلڈنگ ءِ برزا چہ شمارا پیش دارگا ایں تہران ءِ شہر۔ یعنی آنگو تہران ءِ شہر ایں اور یعنی باز خوبصورت ایں۔ یعنی ہنچو برز ایں کہ آ بلڈنگ یعنی ہما جو مئے بلوچی ءَ چے گوشنتے، برج گوشنتے، عربی ءَ گوشنتے برج۔ منی ہیال ءَ آ ہنچو دور اور شمارا یعنی کسان ظاہرا پیدا کنت۔ اور کمکے اے ہما شپ ءِ نظارگیں۔ پدا شمارا یک رندے گوشاں، پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے اور دیما چوشیں یعنی خوبصورتیں ویڈیو وزٹ بکنے، یعنی شمارا وزٹ کناں انشاءاللہ، دیما ہم کار کنیں، شمارا شریں جاگہ پیش داریں۔ پلیز منی چینل ءَ سبسکرائب بکنے، ولید داؤد۔ سبسکرائب ءَ چہ اے بیتیں، 1000 سبسکرائبر منی وہدے بنتیں، منی چینل بی ایکسپٹ یوٹیوب نیمگا چہ۔ تو منی چینل کہ وہدے ایکسپٹ بیتیں تو ما دیما مزید کار کناں۔ منا مثال کار ضرورت بیتیں، گڑا ما یوٹیوب ءَ یک وتی رد عملے بنائیناں اور ما ہمے کوشش کناں۔ اے میٹرو یعنی ٹرین، ٹرین یعنی ما وت نزاناں بلوچی ءَ چی نام ءَ ما نزاناں، بار بار ما ہمے گپ ءَ گوشگاں کہ ہما ریل ایں، ما اردو ءَ اشی نام اشتا ریل۔ ریل گاڑی اور ای ہما لفٹ ایں، ایشی ءَ چہ یعنی مردم، ما بلوچ، ما اکثر سیڑھیانی سرا سر کپتگیں، تو اے لفٹ ایں، یعنی ٹیکنالوجی دور ایں، مثال اے لفٹ ایں۔ انو چوشیں مردم نہیں کہ ایشی بارہ سرپدی نہیں، بلے باز ما چارتا مئے بلوچ و مئے مردم، مئے کزن، مئے وارث باز احتیاط کناں ایشی سوار بیگا، یعنی باز ترساں۔ ہر کجا ئے وتی خیال ءَ بدارے گوں۔ اور باز منت واریں کہ واجہ ءَ کہ پہ مئے واسطہ اے ویڈیو گپتگے اور مارا تہران ءَ وزٹ کنائینتا۔ لک منت واجہ، واجہ نام گوشتی، منی نام ءَ مگر، نگرے نہیں واجہ نام ءَ۔ اللہ آئی ءَ سلامت بکن۔ ما وتی دوستیں، منی عزیزیں مردمی، منی سک باز دوستیں۔ ہر کجا وتی خیال ءَ بدارے گوں۔ اللہ میارے۔ سبسکرائب کنے منی چینل ءَ، ولید داؤد۔ اللہ حافظ۔